کچھ اگین ماہ رمضان فادہ سہور اوم مسلمان فادہ سہور اوم مسلمان فادہ سہور اوم مسلمان بت خدائے مہربانی دادی مارا زندگانی بت خدائے مہربانی دادی مارا زندگانی دادی مارا زندگانی ربا کرتا پما احسان ربا کرتا پما احسان فادا سہورین او مسلمان فادا سہورین او مسلمان فادا سہور کاندار آج ہانا پادا سہور کار آج ہانا تشار آج ہانا تشار رب ہستے حکم و فرمان رب ہستے حکم و فرمان پادا سہور او مسلمان فادا سہور او مسلمان زانا کہتے دیدی سالا کس نزانتے دیدی حالا زانا کہتے دیدی سالا کس نزانتے دیدی حالا کس نزانتے دیدی حالا کہ زندگی کہ بی بیران کہ بیت زندگ کہ بی بیران فادا سہورین او مسلمان فادا سہورین او چگے ماہ رمضان فادا سہور او مسلمان فادا سہور مسلمان ذکر جاری کا زبان بانتا ہے جو قرآن ذکر جاری کا زبان بانتا ہے جو قرآن بانتا ہے جو قرآن کٹ ثواب بوتا ارزان کٹ ثواب بوتا ارزان فادا سہور او مسلمان فادا سہور او مسلمان پوچھگے ماہ رمضان فادا سہور او مسلمان فادا سہور چما پچکوا بابا دادا رب دانت سوابی دادا چما پچکوا بابا دادا رب دانت سوابی دادا رب دانت سوابی دادا واب مگی جی ترسل شیطان واب مگی جی ترسل شیطان
فادہ سدر او مسلمان فادہ سدر او مسلمان رو چگے ماہ رمضان فادہ سدر او مسلمان فادہ سدر او مسلمان فادہ سدر او مسلمان